On passe à l'exercice numéro 3. Quand vous voyez, détermination de la célérité d'une onde ultrasonore dans un liquide. Les ondes mécaniques se propagent seulement dans un milieu matériel et leur célérité croît avec la densité du milieu où elle se propage. يعني هنا كيزيدوا يأكدوا لنا على أن la densité كتكون plus importante كل ما كتكون الفيتاس هي كبيرة. كل ما كانت la densité كبيرة كل ما كتكون الفيتاس de propagation plus importante. Donc la partie 1, question de cours, répondre par vrai ou faux. Les ondes sonores sont des ondes mécaniques. Bien sûr que nous avons vu que les ondes sonores sont des ondes mécaniques longitudinales et ainsi ils se propagent dans toutes les directions qui sont lui offertes. Donc c'est vrai. B, les ondes ultrasonores sont des ondes électromagnétiques. Les ondes ultrasonores هما des ondes mécaniques. Je كنقولوا des ondes mécaniques يعني ils se propagent في واحد الميليو اللي هو matériel. Donc هذيك électromagnétique ان شاء الله غادي نشوفها في la troisième unité. Donc c'est faux. C'est les ondes ultrasons ne se propagent pas dans le vide. كما قلت لكم عاد دابا الا كانوا les ondes ultrasonores ils se propagent في واحد الميليو اللي هو matériel. Donc لو فيد راه ماشي ميليو ماتيريال. دابا راه كاين اللي كيحسبوا ان هذا مثلا الهواء اللي بيناتنا راه لو فيد. لا، لو فيد باغ اكزومبل هاد لاصال هادي غادي تكون خاويه من اللير ما فيهاش الاكسجين. داكور، يعني هذا هنا كنهضر على لو فيد. دونك سي فو. دي هذيك بالنسبه للدي غادي نشوفها ان شاء الله في لا دوزيام يونيتي. دونك غادي ندوزو مباشره للاو. Les ondes ultrasonores se propagent dans l'air avec une vitesse est égale à la célérité de la lumière. Alors, il est سولتكم هنايا على la célérité de la lumière dans le vide, il y a C qui est égal à 3, 10 à la puissance 8 mètres secondes moins 1. Par contre, les ondes sonores, عاد دابا شفنا في l'exercice 2, la vitesse de propagation ديالهم في l'air هي 340. ولا مشيتو لي دوني لتحت ديال ليكزارسيس غادي تلقاو حتى لا سيليريتي دي زولتراسون دون لير هي فيدر كي ايغال 340 متر سكوند موان. يعني ما عمر لا فيتاس دو بروباغاسيون ديال لي زون سونور او الالتراسونور توصلنا لا سيليريتي ديال البروباغاسيون ديال لي زوند شنو قالوا تما la célérité de la lumière, d'accord? L'ISC qui est égal à 3, 10 à la puissance 8 mètres secondes moins 1. Donc, 1, 2, quelle est la différence entre les ondes sonores et les ondes ultrasonores? Et là, قلت معايا مزيان في الكور كنا هنا درنا واحد الاكس horizontal représente les variations ديال la fréquence وقلنا على ان les ondes sonores هما les ondes اللي كيكونوا audibles. La fréquence ديالهم كتكون comprise entre 20 et 20 000 Hz. Par contre, les ondes ultrasonores, sa fréquence ديالهم راه كتكون supérieure à 20 000 Hz. Donc, il y a la différence entre les ondes sonores et les ultrasonores. Les ondes sonores sont audibles, par contre, les ondes ultrasonores راهم كيكونوا inaudibles. Donc, nous avons la partie de célérité d'une onde ultrasonore dans le pétrole. Alors, la partie 2, بحال l'exercice اللي جا في الامتحان الوطني ديال 2018 بالنسبة للبي سي normal. Pour déterminer la valeur approximative de la célérité Vp d'une onde ultrasonore dans le pétrole liquide, bien sûr, on réalise l'expérience suivante. Dans une cuve contenant du pétrole, on fixe à l'une de ses extrémités deux émetteurs E1 et E2. Qui sont reliés à un générateur GBF. À l'instant T0 qui est égal à 0, les deux émetteurs émettant chacun une onde ultrasonore. Une se propage dans l'air et l'autre dans le pétrole.
Les récepteurs sont à une distance L des émetteurs, comme indique la figure numéro 1. Alors, on visualise sur l'écran d'un oscilloscope les deux signaux reçus par R1 et R2, comme indique la figure 2. Les données, on a les deux ondes parcourent la même distance, L qui est égale à 1,84 mètres. La célérité des ultrasons dans l'air, l'IFNR qui est égale à 340 mètres secondes moins 1. On a ainsi la sensibilité horizontale de l'oscilloscope qui est égale à 2 millisecondes par divisé. Donc SH est égal à 2 millisecondes par divisé. Alors, premièrement, en exploitant la figure 2, déterminer la valeur du retard temporel temps entre les deux ondes reçues. Alors, قبل ما غادي نجاوب على la question هذه عاوتاني خصني نفهم الفينومين هنا شنو عندي. حاولوا تتبعوا معايا مزيان. Alors عندي هنايا deux émetteurs E1 و E2 E1. Alors عندي بالنسبه لهاد ليميتور E2 هذا غادي يصيفط لنا واحد لي زوند ultrasonore ولكن فين في البترول. داكور. Par contre هذا l'émetteur E1 تا هو غادي يصيفطنا واحد لي زوند ultrasonore ولكن فين في l'air. Alors هنا عندي deux récepteurs R1 و R2. هذا لو récepteur R1 bien sûr غادي يديتكتي لنا هاد لي زوند sonores اللي كيصيفطوا لي زوند ultrasonore اللي كيصيفطوا لنا E1 وهاد لو récepteur R2 غادي يديتكتي لنا لي زوند ultrasonores اللي كيصيفطوا لنا l'émetteur E2. Voilà. Ouais, l'émetteur, bien sûr, là, on est lié à le GBF. Alors, en exploitant, déterminer la valeur du retard temporel, temps, entre les deux ondes reçues. Voilà. Puisque, là, on a vu qu'on oublie les temps. On peut déterminer le temps, par calcul, il y a les deux relations, la distance, la vitesse, ou la T finale moins T initiale. ولكن عندي l'écran ديال l'oscilloscope راه غادي نديتيرميني طو graphiquement. Donc puisque هنايا عندي l'écran ديال l'oscilloscope donc بحال اللي شفنا في l'exercice numéro 2. Donc allez, c'est la question numéro 2. Donc on sait bien que tau est égal à X fois SH, tel que X représente le nombre de divisions horizontales. عقلوا معايا مزيان. قلنا إلا كانوا عندي deux signaux soit غادي نبدا نحسب من هنا لهنا شحال عندي ديال لي ديفيزيون أو لا غادي نحسب من هنا لهنا شحال عندي ديال لو نومبر ديال لو ديفيزيون هوريزونتال. Donc on constate que جينا نحسبوا غادي نلقاو 1 2 عندي 2 divisions. Donc tau est égal à 2 div fois SH. SH, la valeur d'IA est 2 millisecondes par division. Donc, on va simplifier le div par div, ça sera les 2 fois 2, ça fait 4. Donc, tau est égal à 4. L'unité, je vais millisecondes. Et voilà. On a bien un temps de seconde, on va multiplier 10 à la puissance moins 3 secondes. Donc, la question de montrer que l'expression de tau s'écrit sous la forme. Alors, la question 3.2. Alors, c'est une bien un tau est égal à L multiplié fois 1 sur V d'air moins 1 sur V dièle le pétrole. Alors, تبع معايا مزيان. نورمالمون هاد لا ريلاسيون هادي ما شفناهاش في الكور. هو قال لي انا خصني نديمونطري انا خصني نوصل لهاد لا ريلاسيون. باش نوصل لهاد لا ريلاسيون خصني نكون فاهم مزيان هنا اشنو كيوقع. نعطيكم لا ديمارش كيفاش غادي ندير انا نديمونطري. الوغ تو دابور اون رومارك هنا باللي طو شنو هما لي زيكسبرسيون اللي فيها هنايا. فيها ال تيل كو ال. شنو هي ال؟ ال représente la distance entre l'émetteur
et le récepteur, soit un R1 ou bien E2, R2. On dit VDR, il y a la vitesse de propagation des ondes ultrasonores flares au le pétrole. Donc, tout d'abord, le temps. Donc, je nous les relations les canards à la temps. Qui me connaît, temps il y a deux relations. Imma T final moins T initial, ou la distance parcourue par l'onde à la vitesse. Alors, c'est pas maïm, c'est supposons, had R1, قبضنا هاد لي زوند ultrasonores اللي كيمشيو لنا في l'air قبضهم لنا في واحد l'instant اللي هي T1. D'accord? Par contre, les ondes اللي كيتبروباجاو في البترول لو ريسبتور R2 قبضهم لنا في واحد l'instant اللي هي T2. وطلبت منكم انا تعطيوني ليكسبرسيون ديال الطو اللي هو T final moins T initial. On sait que taux est égal à T final moins T initial. Donc, tout d'abord, si on sait T final, ou si on sait T initial. T final, هي اللي وصلت معطلة اللي وصلت التالية، و T initial هي اللي وصلت الأولى. Alors, puisque هي عندي deux ondes, عندي جوج ديال لي زوند ultrasonores ولكن وحده كتمشي في l'air وحده كتمشي في البترول. وما شنو قالوا لنا في الاول في لونسي ديال ليكزارسيس بان كل ما كتكون لا دونسيتي ديال الميليو كبيره كل ما حتى الفيتاس غادي تكون كبيره. الوغ غادي نجي لهنا عندي l'air وعندي البترول. شكون اللي عنده لا دونسيتي كبيره؟ واش l'air ولا البترول؟ هذا ليكيد وهذا غاز. حنا شفنا بان عفوا إذا حنا شفنا بأن لا دونسيتي ديال البترول ولا كنعرفوا بأن لا دونسيتي ديال البترول لا دونسيتي اللي هو ليكيد راه أكبر من لا دونسيتي ديال l'air اللي هو غاز. دونك إلا كانت لا دونسيتي ديال البترول كبر من لا دونسيتي ديال l'air الفيتاس دو بروباغاسيون ديال لي زوند ultrasonores في البترول غادي تكون كبر، غادي تكون سرع من الفيتاس دو بروباغاسيون ديال لي زوند ultrasonores في l'air. بمعنى هاد لي زوند ultrasonores اللي غادي يمشيو في البترول غادي يوصلوا هما للولا، يعني هاد T2 représente T initial. D'accord? Et par conséquence هاد T1 représente T final. Donc هنايا غادي نرومبلاسي T final T1 و T initial T2. هادشي علاش قلت لكم قبيله ما تحاولوش تحفظوا بان طو هي T2 moins T1. D'accord? Donc, طو هي T final moins T initial. وهنا في هاد ليكزامان هذا راه كنا لقينا بزاف ديال لي زيليف في التصحيح ديال الوطني انهم كتبوا لنا T2 moins T1. D'accord? دونك إلا كانت طو دابا أنا لقيت لا غولاسيون ديال طو اون فونكسيون ديال T1 و T2. الوغ T1 شنو هي T1؟ T1 هي هذيك لانستون اللي وصلت فيها هاد لي زوند ultra sonore اللي كانوا كيمشيو لنا في l'air وصلوا لنا في R1. وما قالوا لنا في ليكزارسيس على ان هاد لي دو زيميتور بجوج بيهم راهم كيصيفطوا لنا هاد لي زوند ultrasonores في نفس الوقت. صافي يعني بجوج بيهم هادو كيصيفطوا لي زوند ultrasonores. شحال كان عندي في الوقت ديك الساعه؟ عندي T0 est égal à 0 بجوج بيهم. هنا عندي T0 وهنا عندي T0 قد. دونك يعني هاد لانستون اللي عندي هنا هاد T0 و T1 راها كوريسبون لمن هاد لا ديغي هادي T1 moins T0 راها كوريسبون لهاد لا ديستونس. وشكون هي الفيتاس اللي يمكن لي نحسبها هنايا؟ دون سكالا اللي كوريسبون لهاد لا ديغي T1 moins T0 و كوريسبون لهاد لا ديستونس هي الفيتاس اللي كتبروباجا لنا في l'air. يعني on peut exprimer يمكن نكتبوا بان VDR est égal à la distance parcourue par les ondes ultrasonores اللي كيمشيو لنا في l'air مقسومه على لا ديغي اللي كوريسبون لهاد لا ديستونس. شنو هي لا ديغي كي كوريسبون لهاد لا ديستونس هادي؟ هي T1 moins T0. دونك غادي نجيو نكتبوها هنايا. دونك هادي لا غولاسيون الاولى اللي لقينا غادي نسميوها 1. داكور؟ اي on a VDR. On a la distance parcourue هنايا هي L sur la durée qui correspond هي T1 moins T0. D'accord? T1 moins T0.
Et par identification, l'émetteur E2 et le récepteur R2, l'émetteur E2 c'est les ondes ultrasonores pour l'instant les T0, R2 les ondes ultrasonores pour l'instant les T2, ou la distance libération L, donc quand on a dit V, le vitesse في milieu اللي هو liquide اللي هو البترول غادي تكون هي la distance L sur مقسوم على T2 moins T0. Et V ديال البترول هي L sur T2 moins T0. Alors puisque les T0 est nul, donc les deux relations deviennent تبقى عندي V d'air هي L sur T1 ou V ديال البترول هي L sur T2. Donc هاني لقيت دابا واحد لا غولاسيون طو قبيله كانت فيها T1 و T2 ولكن انا ما طالبش هو مني طو اون فونكسيون ديال T1 و T2 طالب مني طو اون فونكسيون ديال L و V دير و VP. يعني هاد لي غروندور هادو راني رديتهم اون فونكسيون ها T1 عندي اون فونكسيون ديال L و V دير و T2 عندي اون فونكسيون ديال L و V ديال البترول. يعني ابارتيغ من هاد لا غولاسيون غادي يمكن لي هنايا غادي نجبد هاد لي دو غروندور اللي هما T1 و T2. Donc T1 هي L على V دير و T2 هي L على V ديال البترول. اي فوالا. دونك غادي نسمي هادي هاد لا غولاسيون هادي نسميها 3 وهادي نسميها عفوا نسميها 2. هادي 2 وهادي 3. وغادي نغومبلاس on remplace 2 et 3 dans un. Donc 2 et 3 انا نعوضهم في العلاقه في لا غولاسيون هادي واحد. دونك اون اوبتيان طو est égal هنا عندي T1 شحال هي T1 هي L على V دير L على V دير موا عندي T2 هي L على V ديال البترول L sur VP. داكور. هنا عندي L وهنا عندي L غادي نمشي نكومباري هادي مع هادي غادي يبان لي بلي خصني نفاكتوريزي باش ب L. دونك فينالمون اون اوبتيان L facteur ديال 1 sur V d'air moins 1 sur V ديال البترول. Et voilà. Donc on passe à la question suivante. Trouver la valeur approximative approchée de la valeur VP. Voilà. Alors d'abord هنا كيسولوني على VP يعني الفيتاس ديال البروباغاسيون ديال لي زوند ultrasonores في البترول. Alors puisque alors عندي هاد لا ريلاسيون ديجا ها هي طو وانا عندي L عندي V دير عندي VP. alors في لي دوني شنو عندي في لي دوني عندي V دير وعندي L وانا شنو حسبت من قبل حسبنا لا فالور ديال طو. دونك هاد طو راها كوني دونك غادي يبقى لي لانكوني ديالي هو في بي. دونك غادي يمكننا نجبدو لا فالور ديال في بي. دونك لا كيسيون 2 3. دونك 2 3. Donc on a déjà d'après la question précédente alors on a déjà taux est égal à L facteur ديال 1 sur V d'air moins 1 sur V ديال البترول. داكوغ. انا كنقلب على هذا شنو غادي ندير باش غادي ما نطولش بزاف هاد العمليه. غادي نجيب هذه لهنا غتبقى لي يعني غادي نديفيزي كلشي على L طو sur L est égal à 1 sur V d'air moins 1 sur V ديال البترول. انا كنقلب على V ديال البترول الفيتاس ديال البترول. دونك هذه كامله غتجي لهنا صافي وهذه كامله غادي نجيبها لهنا. دونك لا ريلاسيون devient غتبقى لي 1 sur VP est égal à 1 sur V d'air moins taux sur L. انا كنقلب على VP يعني VP هي لانفيرس ديال هاد لا ريلاسيون هادي كامله. VP هي لانفيرس ديال هاد لا ريلاسيون هادي كامله 1 sur 1 sur V d'air
موان طو سور ال. من بين الاخطاء اللي كنا لقينا كذلك في التصحيح ديال الوطني ان لقينا هاد لابراسيون كاين اللي مشاو واحد المقامات وقلت كيخربق هاد لابراسيون حتى خطا فيها. صافي انت كتقلب على في بي وهذا الشيء كامل اللي عندك هنا راه عندك اصاحبي الكالكول. جبد الكالكول ديالك وحسب ديريكتومون هاد لافالور هادي. علاش مشيت واحد المقامات وتخاط انت في هاد تضيع لا نوت ديال في بي. صافي عندك في دي ار عندك طو عندك ال اش داك مشيت واحد المقامات مباشره هادشي تحسب لنا في بي وغادي تخرج لنا بالمتر سكوند موان. دونك يمكننا نحسبو في بي. نحسبها قبالتكم عارفين اللي عنده مشكل في ليسيليزاسيون ديال هاد الكالكول هادي. دونك عندي 1 sur 1 على الفيدير اللي هي 340 موان طو لقيناها هي 4 fois 10 à la puissance moins 3 divisé sur L. Alors divisé. Voilà, L بحيثها. Donc L il y a 1,84. Alors la valeur شحال تعطيني هنايا؟ Voilà 10. فوالا كنحاول هاد لوبيراسيون اللي عندي انا كنحطها كما هي ديريكتومون هنا. صافي عاوتاني شوف الله يعطيك السر. عاوتاني كاين اللي كتكون ملي كتكون عندها لا ريلاسيون كيمشي يحسب هادي بوحدها يمشي يحسب هادي بوحدها وعاد يدير هادي ناقص هادي وعاد يقسم واحد على ديك الشيء اللي خرج له وعاد يحط لنا الريزولتا. صافي لا باش ما طيحش ديك لانسيرتيتود ديال هذا يكون كبير بزاف باش تلقى النتيجه باش تلقى هذيك لا فالور اللي كتكون عند المصحح المار ديال الوطني ديريكتومون تحط هذه كامله تحطها في الكالكول كيف ما هي. دونك غادي تلقاو فوالا 1303.33. دونك هنايا غادي تخرج لكم بالضبط 1303.33. فوالا بيان سور لونيتي هي المتر في السكوند موان ما تنساليش لونيتي الا نسيتيها راه عندك الناقص. اي فوالا